سیاست ءِ ارزشت۔ نبشتہ کار عبدالربی اصغر علی۔ سیاست ءِ بزانت راجزانتی ءُ راج سرپدی ایں۔ سیاست ءِ سوچ ءُ پکر ہم چاگردی سرپدی ءُ زانشت ءِ لازمی بہر ایں۔ میان استمانی سیاست بہ بیت یا چاگردی سیاست، اے زندمان ءُ راجمان ءِ مستریں ءُ شتریں بہر انت۔ دنیا ءِ تہا ہر قوم ءُ راج ءَ زند ءِ ہر پڑ ءَ دیمروی کتگ، آئی ءِ سوبمندی ءِ ارزشت ءُ بستار سیاست ءِ علم ءُ زانت انت۔ سرجمیں دگنیا ءَ سیاست ءَ را مزنیں کرد ءُ قرارے است انت۔ انچوش ما امریکہ ءُ اے دگہ راجاں بچاریں، آیانی دیمروی ءُ سائنس ءِ ساچشت، زانشتکاری ءِ تہا سیاست ءِ دست مان انت۔ اگاں آہاں چاگردی ءُ راجمانی دیمروی کتگ، آئی ءِ مستریں سوب سیاست انت۔ تعلیمی پڑ ءَ سیاست ءِ سوچ ودی کنگ ءُ ساچشت ءِ مارشت ودی کنگ ءِ تہا سیاست ءِ بلاہیں ارزشت ءُ بستارے است انت۔ سیاست ءَ راجزانتی ءِ تہا بے دروریں کردے است۔ آ راج سیاست نہ زانت، بزاں کہ دوئیں چماں کور انت۔ گڑا راج مروچی گلامی ءِ آماچ انت، سوچ ءُ ساچشت ءِ پڑ ءَ سک دور انت ءُ نزور انت۔ آہاں دگنیا ءِ تہا ہچ بستار ءُ ارزشت نیست۔ آ راج ءِ نشان گار ءُ بیگواہ انت ءُ آیانی پدریچ گار انت ءُ زبان ءَ را ہچ کچ ءُ کساس نیست ءُ آیانی مثال، آیانی درور انچوش گلامیں راجانی تہا انت کہ آ قوم ءُ راجاناں دنیا ءِ تہا ہچ نیست، آ بے وس انت۔ اگاں سیاست ءَ کسے سرپد ءُ زانتکاریں، گڑا ہما راج دیمروی کنت ءُ چاگردی بدلی آورت کنت ءُ آہانی زند ءِ جاور، روزگار ءُ آدگہ زند ءِ چست ءُ ایر جوانیں رہبندانی ردا بنت۔ آیانی علم ءُ زانشت ءِ ہر قوم ءُ راج منوک انت۔ آہانی دیمروی ءِ کتاب ءَ ہر قوم ءُ راج وانگ ءُ زانگ ءَ انت۔ اے درائیں کرد ءُ ارزشت ءُ زانشت سیاست ءِ علم ءِ سوب انت۔ آہاں وتی پجار دنیا ءَ را پیش داشتگ ءُ دنیا آہانی چاگردی ءُ راجمانی ارزشت ءَ زانت انت۔